وتا، يار هاڻي ڏسڻو اهو آ ته ملنگ راتو ڪو واعدو نڀائي ٿو يا نه. ڀلا جي نه نڀائي نه ته کجيء جو جن ٿي ڊيڄارجانء. اڄ ميڪون پڪ اي ته ملنگ جهوني جانو ڪون جواب ڏيسي. مهمه ڦٽن، اڄ پنهنجي وڏڙن واري ٻولي پيو ٿو ڳالهائين. سرائيڪي به ٻولي ڏاڍي مٺي ۽ سٺي ٻولي آ ماما. بابا جڏهن نه ملتان سنڌ وچ ها تڏهن اسان ملتاني ٻولي ڳالهائيندي هئاسي. اها به ڳالهه سچي آ ڦٽو، پر ڳالهه وٺو راتو ڪي منهنجي محنت جي. ابا راتو رات ۾ دوست دشمن مٺا ڪڙا ٿي ويا. ڇا ٿيو ماما؟ ميرڻ ملنگ جانوء کي سڱ ڏيڻ جو صفا جواب ڏئي ڇڏيو. بابا جهونو جانو وري آپي کان ٻاهر ٿي ويو. وري نئون جهيڙو شروع ٿي ويو. ڪتي رکيس. واه واه ٿي وئي اوستاد اڙي واه واه ٿي وئي واه واه. اهو اٿئي منهنجو رب ڪريم. ڇورن روئي روئي اصلي درياهه وهائي ڇڏيا ها. ماسي مون کي ته حيرت ٿي ٿئي ته مامي ملنگ هيء ڦيرو ڪيئن کاڌو؟ امان ڌڻيء کڻي عقل ڏنس، اکين تي ٻڌل پٽي لهي پيس ته ٻچڙن جو خيال آيس. برابر ماسي. امان سهڻي، مبارڪون هجنو، هاڻي ته تو تئون ۽ ڇوڪريء سوڍيء تئون اهو ڏچو ٽري ويو نه. خير مبارڪ ماسي، پر. هاڻي ته کل خوش ٿي ڇوري. ادي، مامي ملنگ ته انڪار ڪري ڇڏيو، پر ابو، ابو صفا حوصلي مان نڪري ويو آ. ٻو ڪڏهن حوصلي ۾ هيو؟ وري پوڙهو جانو ڇا ٿو چوي؟ چوي ٿو اهو جانو ته مڙسن جي زبان لوهه تي ليڪو. مان پنهنجي ڌيء ته ڪونه ڏيندس، پر پنهنجي نالي ٿيل سڱ اصلي موئي ماري کان سوا نه ڇڏيندس. مطلب ته سوڍيء سان شادي ڪرڻ جو خيال ڏاڏي جانوء جي دل مان نٿو وڃي. ماسي، ڌيان ڪر، پوڙهو جانو ڪهڙو به آ، پر آهي ته سهڻيء جو پيء نه. سامهون ته ائين نه چئو. ادي، ماڻهو پنهنجي افعالين ڳڻبو آ. امان، ادو جانو ڇري به ڌيء تي ڦيرائڻ وارو هو. ها ماسي، هاڻي دعا ڪر ته سوڍيء جي جان به ڇٽي پوي. او امان، ڌڻي چڱي ڪندو. هن کي به چئو ته دل وڏي ڪري. پر سهڻي، مامي ملنگ اهو فيصلو ڦيرايو ڪيئن؟ چوي پيو ته ڪا جنات ڦري آئي هيس. ها ماسي، چوي پيو ته ڊگهي ۽ ڪني ٻوٿ وارو جن آيو هيو ۽ چيائين ته جيڪڏهن اهو سڱ ڪندؤ ته مان تنهنجو ڳاٽو ڀڃي ڇڏيندس. جنات؟ جن؟ ها اما، جڏهن ماڻهو بي سرتائيء جا اهڙا فيصلا ڪندو آهي نه ته اهڙا جن وچ ۾ ٽپي پوندا آهن. اڄ وري چاچي جانوء اسان کي گڏ ڪيو آهي. الائي ڇا لاء؟ ابا ڳالهه هيء آهي جو توهان آهيو راڄ. مون کي درويش ميرڻ کان نيان وٺي ڏيو. اڙي هاڻي وري ڇا ٿيو؟ اڳي ته سهي هڪ ٻئي جي اڳيان وار پئي وڇايو. نعرا وهايو؟ اڙي ڪنهن نعرا وهايا؟ اڙي نعرا نه، وار پئي وڇايم وار. اڙي ها ها ٻڌان ٿو ٻڌان ٿو، آهستي ڳالهاء، ٻوڙو ڪونه آهيان. هن ملنگ مون سان هاڪار ڪري هاڻي ناڪار ڪري ڇڏي آ. اڙي مرد آهيان مرد ها، جيڪو چيو اٿم سو ڪري ڇڏيندو آهيان. اڳ جڏهن سڄي رات ويهي توکي اسان سمجهايو منٿون ڪيون، تو اسان کي ڪهڙي عزت ڏني؟ غيبت؟ ڪنهن ڪئي غيبت؟ اي غيبت نه، غيبت نه، وتايو چوي ٿو ته تو اسان جي ڪهڙي عزت ڪئي؟ اڙي ان ڳالهه کي ڇڏيو، هن ملنگ کان پڇو ته هن انڪار ڇو ڪيو؟ جانو، تون ته آهين اڙي خور، پر مون کي پنهنجو ساهه مٺو آ. غيبات سان وڙهڻ منهنجي وس ۾ ناهي. گس ۾ ناهي؟ اڙي ڪير گس ۾ ناهي؟ گس نه، ميرڻ ٿو چوي ته غيبات سان وڙهڻ منهنجي وس ۾ ناهي. اڙي ٻڌو ٻڌو بهانو ٻڌو. بس پوء بهانو آ يا سچ آ. هن جي شيء هن وٽ، تنهنجي شيء تو وٽ. جيڪڏهن هو توکي نٿو ڏئي ته تون به نه ڏيس. هاڻي ڳالهه ٻڌو، مان هاڻي ٻليء جو ٻچو به نه ڏيندوسانس. ها، باقي جيڪا ٻانهن منهنجي نالي ٿي، اها مان وٺي رهندس، ڀلي خون ٿين ته خون ٿين. ها. اوستالڻ تو واري اٽڪل ته ڪامياب ٿي وئي پر هاڻي اهو ڊيڄڻ وارو سامان ساڙي ڇڏ يا ڪٿي لڪائي ڇڏ. ڪنهن ڏسي ورتو ڳالهه کلي وئي ته ٻيڙي ٻڏي ويندي. يار ڳالهه ته تو واري بلڪل صحيح آ پر ساڙيون يا اڇلايون ڇو؟ پر موالين تي ڪهڙو اعتبار؟ وري نه جيڪڏهن انهي جانوء ان موالي کي تولو چرس جو وٺي ڏنو ته مٽريء تي سهي وري راضي ٿي ويندين. ها استالڻ اها ڳالهه مون کي دل سان لڳي ٿي. روز روز ته ڊيڄائڻ وارو سامان هٿ ڪونه ايندو نه. پر اهو جيڪو ڊيڄائڻ وارو سامان آ، ٻار ڳوٺ ۾ سڄو ڏينهن پايو ٿا وتن. مواليء کي نشن مارايو، پنڪيء ۾ هو، تڏهن ته مون کي جن سمجهي ويٺو. ها ها اهو به کوڙو لڳي ٿو. ته پوء بس هاڻي اهو جيڪو ڊڄڻ وارو سامان آ نه، گهر ۾ لڪائي ٿو ڇڏيان. جڏهن به جانوء کٽ پٽ ڪئي يا مواليء پاسو ورايو ته اهو سامان ڪم ايندو. ٺيڪ آ پر ڳالهه ته ٻڌو. ڪهڙي ڳالهه؟ بابا جانوء جهوني وڏيري ناٿي خان وٽ فيصلو رکرايو آ. سڀاڻي تون، علو، مان، ٻيا ڳوٺ وارا سڀئي ٻارهين بجي اتي هلنداسين. ڳالهه ته تنهنجي ٺيڪ آهي ماما ڦتو، پر اسان جو انهي ميرڻ ملنگ سان يا جهوني جانو سان ڇا وڃي انهي معاملي ۾؟ تون هڪڙو جذباتي جهونو ٻيو بي متيو ملنگ پاڻ ڄاڻن. اسان ڇو وچ ۾ پئون؟ وچ ۾ ته پهرين سڀئي پيا هئاسين نه. ڀول ڀول، پنهنجو چوڻ پهرين ڪهڙو مڃيون، ڪهڙي عزت ڏنئون، ٻيڙي ٻوڙيون. ان ڪري ته بابا اسان هٿ ڪڍيو، پرتي منهن هجين. بابا اوهان جي مرضي، پاڻ نياپو پهچايو. ٻي ڳالهه ٻڌ ماما فتو، جيڪو ميرڻ ملنگ کي ڊيڄارڻ وارو سامان هو نه اوستي علو وٽ، مون اوستي علو کي چيو آهي ته اهو يا ساڙ يا ڪٿي ائين لڪائي ڇڏ. بابا رئيس وٽ به جانو جنن جي ڳالهه ڪئي هئي. رئيس هڪڙو ڀوپو گهرايو آ، جيڪو جنن تي پڙهائي ڪندو. اوستالڻ تون به ان ڀوپي کان ٿلهي ٿيڻ وارو ڪو تعويذ لکراء، صفا پاٺي جي ڏائڻ لڳو پيو هين. يار اهو اٿئي وتايو. سچ به اهڙو چيو ڇڏي جو ڪو سمجهي ڪو سمجهي ئي ڪونه. ماسي هيء مٺو ڀت سهڻي موڪليو آ، ويچاريء جي جند ڇٽي پئي آ. سو خيرات ڪري ٻارن کي ڀت کارايو اٿس ۽ تو لاء به موڪليو آ. شڪر ٿيو اما، رب بچايس. اي اما، اهو اتي رک، وتايو اچي ته اهو به ٻه گرهه کائيندو. ماسي، اها ڳالهه منهنجي سمجهه ۾ نٿي اچي. هن دور ۾ به جن ملنگ موالي کي مڃائين ٿا. او اما، تون انهيء ڳالهه تي مٿو نه هڻو. جيئن به ٿيو، پر ٿيو ڀلو. بس، هاڻي باقي وڃي انهيء سوڍيء ڇوريء جي به جند رب ڇڏائي. ماسي، اها ته اڃا ڊني ويٺي آهي. جنون آپي مان ٻاهر نڪري ويو آ. او صدقو الله تئون منهنجو ٻچڙو اچي ويو. امڙ هي سامان. ان مان پڪ تو ماسيء لاء کائڻ جي شيء آندي هوندي. نه نه ان ۾ ٻيو سامان آ. امڙ مون کي پوء وڏي پيتيء جي ڪنجي ڏجانء ته سامان رکانس. او ابا انهي ۾ آهي ڇا؟ جو قلف واري صندوق ۾ ٿو رکين. مان هي توسان ڪهڙو ڪوڙ ڪبو؟ رڳو مان ٻين سان به ڪوڙ ناهيان ڳالهائيندو. اصل ۾ هي اوستي علوء جو سامان آ. مان چيومانس هن کي ساڙي ڇڏ يا لڪائي ڇڏ. مون کي چيائين تون وڃ گهر ۾ رک ٻه ٽي ڏينهن. هن ۾ جن آ. جن؟ وري جن؟ الهه سائين پناهه ڏي. پورو ڳوٺ رڳو جنن جي پچار ۾ آ. ابا اهي پنهنجا جن ڀوت قابو ڪر. پر مون کي جن ڏيکار. چني جن ڏٺا، سي يا ساري عمر ٽٺا. وري انهن جنن جي ڳالهه نه ڪجانء مان سان. هاڻي وتايو به ڀوڳ چرچا ٿو ڪري. او اما تون اڃا به نه سمجهين. پوء هاڻي تنهنجي مرضي. ڇو ماسي؟ مٺي پٽ، وتايو سچ ٿو چوي، پر هاڻي انهي ڳالهه کي اتي ئي رک. وڌيڪ نه کول. ويچاريء سهڻيء جي ته جند ڇٽي هن چريي مئون. ڪونه پڙهبس، ڪونه پڙهبس. نه ڪو مهر، نه ڪو ميندي. ڪونه پڙهبس، ڪونه پڙهبس. نه ڪو ڳاڙهي ڪنوار، نه ڪو نوان لٽا. نه پڙهبس، ڪونه پڙهبس. اڙي پرو، اڳي ته چوندي ته پرڻ پڇ، پرڻ پڇ، هاڻي وري ڇو ڦري وئين؟ اها به جي مرضي آ، اڳ چئين تون پرڻ ۾ هاڻي ٿو چئين تون نه پرڻ ۾. اڙي پڻهين جا عقل ۽ تنهنجا عقل ساڳيا آهن. ها چاچا، اها ابي جي مرضي آ، جيڪو چوندا مان تيئن ڪندس. ٻئي پيء پٽ زورايو. اڳو خدا ڪري ته انهي جانو جي جهڙپ کان بچو. ڪونه پڙهندس، ڪونه پڙهندس. ابو ڄاڻي ابي جو ڪم، پر مان ڪونه پڙهندس، ڪونه پڙهندس، ڪونه پڙهندس. چاچا، ڪونه پڙهندس، ڪونه پڙهندس مان. ابو ڄاڻي ابي جو ڪم. توبه منهنجا مالڪ توبه. ڌڻي حقئون به رکي ناحقئون به رکي. السلام عليڪم ماما فتو. ماليڪم سلام بابا ماليڪم. وري اهو ماليڪم سلام ڇا جو؟ وعليڪم السلام چئو. بابا اسين هاڻ پڙهيل آهيون. تو سمجهايو آ هاڻ وعليڪم سلام چونداسين. 50 چڪر سمجهايو اٿوانء، پر خير ان ڳالهه کي ڇڏ، هيء ڳالهه ٻڌ، هو جيڪو ميرڻ ملنگ ۽ جهوني جانوء وارو فيصلو جنهن تي پاڻ ڪونه هليا هئاسين نه، انهي جي لاء هڪڙي خاص ماڻهوء مون کي خاص خبر ٻڌائي آهي. ته پوء وڏيري ڪهڙي ٽياڪڙي ڪئي بابا؟ ميرڻ ملنگ جنن جي ڊيڄائڻ واري ڳالهه وڏيري ناٿي سان ڪئي، وڏيرو ڏاڍو پريشان ٿي ويو ڀاء. پر جانو ته جنن وارو فيصلو مڃيو ئي ڪونه هوندو. ها ها جهونو جانو چوي پيو ته اهو جيڪو جنن وارو مسئلو آهي نه اهو بهانو آهي ڪوڙو آهي تنهن تي ميرڻ ملنگ باقاعده ساکون به ڏنيون. پوء وڏيري ناٿي جانو کي ڪهڙو جواب ڏنو پٽ؟ وڏيري ناٿي جانو کي چيو ته تون عمر کائي وڃي قبر کي رسيو هين ۽ ميرڻ ملنگ جو پٽ چريو نياڻين جي زندگي ڇو ٿا تباهه ڪريو؟ معنيٰ ته ناٿي خان مڙسي وارو فيصلو ڪري جانو جهوني کي سڱن جو جواب ڏنو. اهو ته ڏاڍو ڀلو ٿيو بابا، تمام ڀلو ٿيو. ڀلو صفا باقاعدي ڀلو ٿيو. چڱو ماما، خدا حافظ. ماسي، مان ته سمجهيو سهڻي جي ۽ منهنجي جند ڇٽي پوندي، پر اهو پوڙهو جانو ته منهنجي پويان پئجي ويو آ. او اما، پڻهين ته انڪار ڪري ڇڏيو نه. هاڻي اهو پوڙهو جانو پيو پنهنجي منهن بڙ بڙ ڪري، تهان ڪن ئي نه ڏيوس. ماسي، راڄ کان آسرو پلي وري رئيس ناتي خان وٽ ويو هيو. چيائينس ته منهنجو فيصلو ڪر. ان به بيستو ڪري موڪليس، پر. پر ڇا؟ پر هاڻي چوي ٿو ته پوليس چاڙهي اڀي کي جهلائيندو. مون کي ڪورٽن ۽ ٿاڻن ۾ گيلرائيندو يا چئن لوفرن کان اغوا ڪرائي زوريء نڪاح ڪندو. ها ها چوي ڇا ٿو؟ ڪو راڻو راڻي ملڪ ۾ آهي يا انڌيرا؟ تون کٽڪو ئي نه ڪري، سڄو راڄ توهان سان ٻڌل آ. ماسي، اسان مسڪين ماڻهو، ڀڳل ڀونگيء ۾ رهڻ وارا. نه اسان جا ڪوٽ، نه اسان جا پڪا گهر، نه اسان جو ڪو پهرو. نه ڪا چونڪي، هنن وٽ ته پئسي جو زور آ. اما، پئسي جي زور تي ڪيترو ڪڏندو؟ زور جي ميندي ناهي لڳندي. پر مون کي ته ڊپ ٿو ٿئي ماسي. ته پوء اسان جي گهر ۾ هتي رهي پئو نه. جيڪو حال آهي سو حاضر آ. پهريون منهنجو سر، پوء ڏٺو ويندو. ڏٺئي هلڻ کان نه ملڪ ۾ ته انصاف ئي ناهي رهيو. هر ڪو رئيس وڏو ماڻهو راڄ وارو مڙس ماڻهو کي ڇڏي ملنگ جو پاسو کڻي بيٺو آهي. اڙي صبح ساڻ ڪنهن چاٻي ڀري اٿئي تڏهن اچي هتي هيئن حشر مچايو اٿئي. اڙي آهستي ڳالهاء ٻوڙو ٿوري آهيان. چاٻي ته هاڻي مان ڀريندس سڄي راڄ کي. آ اڙي رڳو منهنجو هڪڙو ڪارتوس خرچ ٿيندو. هن ڳوٺ مون لاشا نڪرندا ٽرڪون کڻنديون ها. اڙي تون هڪڙي ڪارتوس سان سڄو ڳوٺ ماريندين؟ اڙي ڪارتوس آ يا ايٽم بم؟ اڙي ٽهڪ نه ڪر ٽهڪ، ويهي ڏس رڳو ها. اڙي پيريء ۾ ڇتو ٿيو هيئن جي ماڻهو ٿو ڪلائين ماڻهو. اڙي ڪم اهڙو ڪر جو سڀاڻي ڪو ڪلهي ڪانڌي ٿئي ڪلهي ڪانڌي. اندرا گانڌي؟ اڙي اها ته مري وئي ها پر مون کي ڪنهن جي پرواهه ڪانهي. ملنگ هجي يا پڻس مون کي ڪنهن جي پرواهه ڪانهي ها سڀني جو قتلام ڪر. اڙي ٽينڪ ورتي اٿئي ڇا ٽينڪ؟ ڇا بينڪ؟ ڪنهن پوري آ؟ اڙي اها مذاق ٻارن سان ڪئي اٿو. مان زمانو ڏسي ويٺو آهيان ها خبر اٿم خبر عزت ڪيئن ملندي آ. واهه جا سائين توکي عزت ملي آ. اڙي سڄو اهو خواريء جو کارو ڪلهن تي کنيو اٿئي ڪلهن تي. اڙي پهرين توکي ماريندس توکي، وتائي شينهن سڄي ڳوٺ کي تو چوريو آ. مولا خير ڪجانء، صبح مردان سان هيء نحوست اچي ڳاٽي ۾ پئي آ. اڙي اهو ڇا ٿو چوين؟ نه نه ڪجهه نه ڪجهه نه قدم. امڙ جي چل. او جيء چوانء جيء. اهو جيڪو ڪمدار ڦلترو آ نه ان مونکي سڄو حساب لکي ڏنو اٿئي پنن تي. ڇا جو حساب؟ ٻنيء جو. پوء ڇا ٿيو؟ اهي ٻئي فصل جا پاسا مون کي مليا. هائو ابا. هاڻي وري ڦلترو مون کي چئي ٿو ته فصل جو مٿيون حصو به تو کنيو، هيٺيون حصو به تو کنيو، هاڻي وچون حصو مون کي ڏي. ها ابا، ڳالهه ته اها سڌي آ. پوء کٽن هر ڪنهن جا ڀاڳ. ڏسجي ته ڪنهن کي ڪيترو ٿو حصو اچي، ڪنهن کي ڪيترو. ها مڙي، ڪنهن کي گهڻو، ڪنهن کي ٿورو. ڦلترو مڪئي ٿو پوکي، چوي ٿو ته مٿيون پاسو تنهنجو، وچون پاسو منهنجو. ابا تون ڇا ٿو چئينس؟ مون چيومانس ته خدا مون کي به ڏيندو، توکي به ڏيندو. باقي نيتن جا حال ته الله بهتر ڄاڻي ٿو. ابا هاڻي جي هن دفعي توکي فائدو نه پئي نه ته وري ٻني نه ڏجانء. ٻئي ماء پٽ پاڻ هلي کيڙينداسين. امڙي ڳالهه ڀلي ڪئي اٿئي. صوفين جي سردار شهيد شاهه عنايت نعرو هنيو هو ته جيڪو کيڙي سو کائي. ها ابا اهو ئي سچ آ. ڏيئو ٻار. اڙي موالي ڪري پئين ڇا؟ او او پر تون ڪير آهين؟ جن آهين ڇا ڏينهن ڏٺي جو؟ ڇا چئي؟ من ڏيئو ٻار؟ اڙي ڏيئو ڪونه ٻارڻ آيو آهيان، ڏيئو تنهنجو وسائڻ آيو آهيان. اچي لاٿي ڏي اچئي تنهنجو موت آهيان. اڇا ته تون منهنجو موت آهين. ادا موت تون خوش رهين، ٻار ٻچا ٺيڪ اٿئي. ٻيو نه ويندين. مان ڪاڏي ڪونه ٿو وڃان، تون به ويهه، مان به ٿڪجي پيو آهيان، اڃا گهڻو پنڌ ڪرڻو آهي مون کي. خبردار ڏٽئي ڪوڙا ڪمذات متان چريو آهيان تون. اڙي هتي ڪهڙا هنڌ وڇايا پيا آهن جو مان چريان نه، هتي آرام ڪنداسين ها. اڙي اک پٽ اک، ڏس ته مان ڪير آهيان ڪير. لڳي ته منحوس شڪل ٿي. اڙي مان جانو آهيان جانو، جانو عرف ماڻهو مار. ها؟ ڀانيان ٿو تون ساڳو جانو آهين، جيڪو ملائڪن کي مني صدي کان پيو ٿو هلائي. اڙي تنهنجو ناٺي آهيان ناٺي، تنهنجو ٿيڻ وارو جيڪو آ نياڻو، سوڍيء سڱ تو مون کي ڏيڻو ڪيو. ڏس ڏس چتائي. اڙي تون آهين ڇا؟ اڙي اهو ته جنن جي حڪم سان مٽي ختم ٿي وئي. ڇا ٿي؟ ڏرين؟ اڙي مان ڇو ڏران؟ ڏر تون نڀاڳا. اڙي مون کي ڪانه کپي. پنهنجي ڪتن سان ڪانه لڳي يار. اڙي هاڻي ڳالهه ٻڌ. اڙي تو واري ڪلهه کان اها ڇوري سوڍي گم آ. ٻڌاء ڪٿي آ، نه ته لٺ هڻي ماري ڇڏيندوسانء ها. اڙي مون کي خبر ڪانهي. توکي مارڻو آ ته مار، نه ته مان گهر وڃي سمهي پوندس. ته پوء تيار ٿي اچئي ٿي اچي. اڙي حالت ڏس، حالت ڏس. اڙي پهرين پاڻ کي ته جهل، گوڏن ۾ ايندي سواء پوڙها. هي وري مون کي ٿو ماري. ادا اهو جهونو جذباتي منهنجي پيء کي ماري نه ڇڏي. ڪلهه کان لٺ کڻي گهمندو ٿو وتي. جيڪو پاڻ مرڻ ۾ پورو هجي اهو ٻئي کي ڇا ماريندو؟ ڀلا جيڪڏهن تنهنجي پيء ميرڻ کي انهي جهوني جانوء ماري به وڌو نه ته سڄي زندگي کٽڪي کان بچي پوندي. اهو ڪيئن ابا؟ امڙي اهو پوڙهو جانو آ نه ميرڻ ملنگ کي مارڻ ۾ ڪامياب ٿيو ته پاڻ جيل هليو ويندو. نه سڱ وٺڻ وارو نه سڱ ڏيڻ وارو. ادي سوڍي ڀلي پئي گهمي ڦري. نه ادا ابي کي شل ڪجهه به نه ٿئي. انهن دعائن ته فقراء کي بچايو آ، جيڪي نشي ۾ ڌت پنهنجي ڌيئرن جا سڱ به لالچ جي آڌار ابت سبتا ڪري ڇڏين. ابا ڇوڪري ويچاري پنهنجي پناهه ۾ اچي سام پئي آ، هن سان اهڙيون ڳالهيون نه ڪر. اهي ڳالهيون هن ويچاريء کي ڏک ٿيون پهچائين. او منهنجي ماء! سچ ته سدائين ڏوهاري رهيو آهي پر ڇا ڪجي؟ اسان جهڙا ماڻهو سچ بنا رهي نه ٿا سگهن. پيرو، يار زماني ۾ سچائي رهي ڪانهي، رڳو ڪوڙ دغا. توبه زاري، توبه زاري. ها. هي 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 زمانا. يار ماڻهن ۾ ماڻهپو هوندو هو، جيڪو رب سائينء ڏنو. صبر سان ويچارا ويٺا کائيندا. هي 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 لهو ڪا سار دلبر يار هي هي جي چوانء جي چوانء جي مٺو کير پي. هيل ڪا سچائي ڏيکار آکاڙو مار ڏيار ڪي ڏهه ويهه هزار. استاد علو تڪڙ ڪر، تنهنجي اهي ٿڌايون مون کي شام ڪري ڇڏينديون، مون کي ڪنهن دعوت تي وڃڻو آ. پرواهه نه ڪر، جيئن دير تيئن خير، مڙئي سڄڻن سان حال اوري، دل کي ٿا پيا وندرايون يار. هيء ته کلي ئي نٿي. استاد تو واري پاڪي ته مغلن جي دور جي آ، وارن سان گڏ کل به لاهيو ڇڏي. تون کٽڪو ئي نه ڪر يار. هيء جيڪا پاڪي آ نه، ويهن ورهين کان مون سان گڏ آ. هزارن جون ڏاڙهيون لاٿيون اٿس. ڀلي ڪري آئين آهين ادي. ڀلائي هجيو ادي، ڪر خبر ڪهڙا حال احوال آهن؟ مڙئي خير آ، تون ڪر خبر سوڍي ڪيئن آهي؟ ويهه ويهه. هوء ويچاري ڊنل آهي. ماسي آميء وٽ رهي پئي آ. توارو پيء ته هٿ ڌوئي پٺيان لڳي پيو اٿس. ابو ته آهي ئي اهڙو. اجايو پاڻ تي ماڻهو ٿو کلائيندو وتي. پر ادي توکي ته خبر آ. سوڍي ويچاري ڪنهن جي آسري تي دل وڏي ڪري. ها ادي. پيء ملنگ موالي ۽ ڀاء ڀاء چريو. هن ويچاريء جو ڪهڙو سهارو ٿيو. بس سهڻي، جنهن جو ڪير ناهي نه، ان جو الله آهي. ها مٺي، سچي آهين. بس رب پنهنجي پناهه ۾ رکي. باقي دنيا ۾ ته ڪجهه بچيو ئي ڪانهي. نه احساس آ، نه ئي مروت. تون ڪر ڳالهه، تون خير ۾ آئي آهين؟ هتان گذريس پئي، سوچيم ته توکان حال احوال وٺي وڃان. ڀلي آئين ادي، ڀلي آئين. سنرا، سيج مارئي سنرا، پر مان ته ڪونه پڙهبس، ڪونه پڙهبس مان، ڪونه پڙهبس. اي پريو، ڪٿي پيو ڌڪا کائين؟ ڪونه پڙهبس، چيومان مان ڪونه پڙهبس. پر مون توکي ڪڏهن چيو ته پڙهج؟ ابي چيو، تو ڪونه چيو، پر مان هاڻي ڪونه پڙهبس، ڪونه پڙهبس مان. باقي رڳو تو جهڙو نمونو هن ڳوٺ ۾ کٽل. ادا، تون پڙهبين؟ اڙي مست اهڙي وائي ته نه وار، جيڪي پرڻيا ويٺا آهن نه، انهن کان وڃي ويڌن پڇ. پاڻ ائين ئي چڱا آهيون، هرڀرو ٻيڙي ڇو ٻوڙيائون؟ ته پوء مان به ڪونه پڙهبس، ڪونه پڙهبس مان. اڙي مان هر حال ۾ پرڻبس، هن لٺ جي زور تي پرڻبس. هنن مون کي ٻار سمجهيو آهي. ڏسجانء ته ڪيئن ٿو لاوان لام. اڙي هي پٽئي جانو، اڙي هيتري ڪٿيء تي اچي بيهي رهيو آن، ٽپ. خير ته آهي ماما، رڳو اڳتي پوئتي پيو ٿو ٿين، ڄنگهون جواب ڏئي ويون اٿئي يا گوڏن جو گريس ختم ٿي ويو اٿئي؟ اڙي ٽپان پيو، ٽپان پيو. نه ٽپي سگهي ته ڪلهو ڏئي ٻاهر ڦٽي ڪيائين ها يا ڌڪو ڏيائين؟ اڙي تون ڪلهو ڪو وات ڳاڙهو ڇوڪرو، هٿن جو ٻار، مون کي هليو آ ڪلهي تي کڻڻ. اڙي اسان سمنڊ ٽپي پار ڪيا آهن، درياء ٽپي گذاريا آهن، هي ڇا آهي؟ اڄ ڪو ڪندري راند ۾ مون سان ڪو پڄي ته ڏيکاري. ڇڏ ماما اهي تو وارا وقت ويا، مان پري کان توکي ڏسان پيو ته واٽر ڪيئن ٿو پار ڪرين ها؟ مون سمجهيو ڪا تڪليف اٿئي تڏهن واٽر نٿو ٽپي سگهين، پوڙهو مڙس آهين ڇا ڪندين، اڃا شادي ٿو ڪرين هل هوندي ٿو ڪرين جو شادي ٿو ڪرين، غريب ڇوڪري سان ظلم ڪندين خامخواه. ڇا چئين؟ اڙي بس ڪر، مون کي پڻهين جي ڇٺي به اڃا ياد آ. ها، پوڙهو اٺ ٻه ڪنوات لهي. تون ڇو منهنجي اڳيان ڄاڙي هڻي. ها ڏس ته ڪيئن ٿو ٽپان. اي ڇا هلي به نٿا سگهو ٽپي به نٿا سگهو ته پوء گهرون نڪرو ڇو ٿا؟ هي پاڻ با سائين ڪوارون هلائيندا. الائي ڇا نه پاڻ به به ڏسجانء ته ڪيئن ٿو هلايان ڪوار ۽ ڇلي لي مون کي ڏس ڇلي لي.